جلیبیاں وٹی ٻیٹھن، سوہݨیاں کر کے بݨائی ٻیٹھے بھرا میݙا۔ پہنچ ڳئے وے ماشاءاللہ سائیں۔ چلو، آؤ، اللہ خیر کرے۔ بس سائیں تیاری کر کے آندے پئے، بس کپڑے وٹائی آؤں۔ آئے اللہ خیر کرے۔ یہ کپڑے ہی دائیں وٹاؤں۔ چاچا۔ میں اینوں کٹ دینا۔ کیوں؟ اے دیکھ نا، بوٹ ہے کوئی نہیں، میں کوڑیاں دے پیسے دینا۔ ہاں۔ اے او چھتا ساتھیاں کڑک در کتھے کھاونی ہے؟ یہ ڳالھ صحیح ڳالھ ہے۔ بابے ہوندے آ۔ بالکل، بابے بابے ہوندے آ۔ بابیاں دی قدر ہی نہیں کردے، تسی بابے بݨنا۔ ہاں، بݨنا بابا، بالکل۔ او اولاد نے کٹ کٹ کے تہاݙی۔ السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ امید کرنا ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اساں عنایت ولایت دے دربار شریف اتے ایں ویلے موجود ہیسے تے اڄ اساں آئے سے دربار شریف دی زیارت کرݨ واسطے۔ تاں دوستو، بالکل میلہ لڳدا پیا ہے، جیڑھا کہ اٹھاں دا عالمی میلہ ہے۔ ماشاءاللہ دے نال عنایت ولایت دا 20 تاریخ کوں بروز جمعرات آلے ݙیہاڑے عرس ہے۔ تے 21، 22، 23، ترائے ݙیہاڑے بھیڑ ہوسی، ساری سنگت ضرور تشریف گھن آسو۔ شکریہ۔ بھائی مٹھا بھرا محمد مصطفیٰ۔ مصطفیٰ بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک ہے۔ کیڑھے علاقے چوں آئے ودے؟ تاندلہ منڈی۔ اے تاندلہ منڈی دی مشہور و معروف دکان شیرازی پنجاب مٹھائی شاپ۔ اے آ ڳئی ہے عنایت ولایت دے میلے دے اتے۔ بس تساں کپڑے دھواؤ تے پہنچݨ دی کرو۔ ماشاءاللہ جلیبیاں بݨدیاں پئین، مخلوق ݙیکھ لائناں لڳ کے کھاندی کھڑی ہے ماشاءاللہ۔ اڄ پہلی ݙیہاڑ ہے سائیں تے ماشاءاللہ کم تھی ڳئے شروع۔ پیر سائیں، تساں جیڑھی وی ڳالھ کرنی ہے کیمرے دے سامݨے کرو تاکہ پبلک کوں پتہ لڳے کہ سائیں سردار صاحب، السلام علیکم۔ نہیں، نہیں، میں انہاں دا غلام ہاں۔ اچھا سائیں۔ ٹھیک ہے نا؟ فوجی خادم قائم میرے ناں ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ ٹھیک ہے نا؟ ترنڈیاں والے اساں مشہور ہیں جناب۔ جی وہ بھائی، جی وہ بھائی۔ پچھلے سال تساں ساݙے ولاگ بݨائے لیکن چاڑھے نہیں تساں، ساکوں تہاݙے تے رنجش ہے۔ نہیں، تساں وچ ڳالھیں کڈھیاں ہوسن سر۔ نہ، نہ، نہ۔ ایویں نہیں، ایویں۔ ٹائم I, سڑک کوں لتھے ہو۔ ہاں۔ لاندے والے پاسوں ادھا گھنٹہ تساں تے کٹھے کھڑے رہ ڳئے۔ نہیں، او روہی والے بندے نال، روہی والے بندے نے ساݙے نال کوئی جی ڳالھ کیتی، اساں تاں نہیں چاڑھی۔ ساݙے انتہائی قابل احترام سید بادشاہ سائیں پیر سید غفور شاہ بخاری سائیں نال تھئی ہے ملاقات۔ سائیں پیر سائیں، کیا حال احوال ہے؟ الحمدللہ سائیں۔ سائیں، میلے تے جڑ ڳئے ہیں ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، الحمدللہ، میلہ 15 کوں شروع تھیندا پئے، سب دوست احباب کوں میسج ݙیندا پئے کہ میلے تے تشریف گھن آسن۔ آہا۔ تے میلہ تے خوشی نال ݙیکھسوں سارے رل مل کے۔ جی ہاں۔ تے انجوائے کریسوں انشاءاللہ۔ چل، وسدے رسدے رہو سائیں، سوہݨا پیر۔ مہربانی سائیں، محبت ہے تہاݙی۔ شکریہ سائیں۔ سلامت رہو۔ صاحب، کیا حال ہے؟ خیریت ہے جناب، ٹھیک ٹھاک۔ حال سائیں، میلے تے آ ڳئے وے ماشاءاللہ۔ میلے تے اساں کے چکر لاؤ ملک صاحب۔ سائیں، ٻہوں مہربانی ہے سائیں تہاݙی۔ وسدے رسدے رہو سائیں۔ جناب حاجی ظفر صاحب، میلہ ݙیہدے پئے ہیں؟ جی ہاں سائیں، بالکل۔ اچھا چلو، وسدے رہو سائیں۔ سائیں، تمبو شمبو ماشاءاللہ عنایت ولایت دے لڳ ڳئے سائیں۔ اے دکاناں ساریاں پئیاں لڳدیاں، منیاری دیاں دکاناں، میلہ پئے پھبدا ماشاءاللہ۔ دکاناں شکاناں ساریاں ڳئیاں لڳ۔ سید محبوب شاہ بخاری سائیں ساݙے نال تھئی ملاقات تھی میلے دے اتے سائیں، اے میلے دے مالک ہن سائیں۔ پیر سائیں، کیا حال احوال ہے؟ اللہ دی مہربانی، شکر ہے، فضل۔ اللہ خیر کرے، وت میلے دی ترتیب کیویں ٹھیک کیتی کھڑے وے ایں دفعہ سائیں؟ ترتیب ایویں سائیں، 15 کنوں شروع ہے۔ جی ہاں۔ میلہ۔ جی ہاں۔ تے ایں دفعہ کجھ مصروفیات ہے ساݙے ڈاکٹر صاحب دی۔ جی ہاں۔ عرس 20 کوں گھن ڳئے ہیں۔ جی ہاں۔ 20 کنوں اڳاں ولا 22 تے 23 کوں اٹھاں دا پیڑ ہوسی۔ واہ واہ۔ جی ہاں، جی ہاں۔ تے باقی میلہ یعنی میلہ پرچی کھل ویسی 15 تاریخ کوں۔ 15 تاریخ کوں۔ تے میلہ پیا جلدی جلدی بھریندا۔ جی، جی۔ چلو، وسدے رسدے رہو سائیں، اللہ پاک تہاکوں خوش و خرم رکھے۔ جی۔ پیر سائیں، تساں کوئی ڳالھ کریسو سائیں؟ ٹھیک ہے، چاچو نال ڳالھ کر کے ٹھیک ہے، وہ سمجھدار ہے نا آپ۔ سائیں، ٻہوں مہربانی سائیں، وسدے رہو شاہ جی۔ تو سائیں، کیویں کیویں دکاناں دی تعمیر کریندے پئے سائیں، عارضی دکاناں لیندن ماشاءاللہ۔ کیڑھی شے دی لائی ہوئے ہیں؟ ہوٹل ہے۔ ہوٹل؟ گوشت، گوشت، اچھا۔ اٹھ دا گوشت کریسو۔ اوئے آ وی شیخ۔ آ ڳئے میلے تے ماشاءاللہ۔ چلو ماشاءاللہ، وسدے رہو۔ ٻال ٻلوڑاں دے کھلونے شلونے وی ماشاءاللہ میلے تے لڳ ڳئے سئیں۔ جھولے وی لڳ ڳئے سئیں۔ تے ٻال ٻلوڑے، گڑ دے روڑے لڳ ڳئے سئیں کھیݙݨ۔ عنایت ولایت دا میلہ تھی ڳئے تیار۔ تے بس ماشاءاللہ تساں تشریف گھنو، کم شروع ہے۔ بسم اللہ کراں سوہݨے سید کوں۔ سید بادشاہ ساݙے واسطے بݨائی کھڑے پکوڑے۔ آہا ہا ہا ہا۔ جیویں پیر سئیں جیویں۔ جلیبیاں وی ݙاڈھیاں سوہݨیاں بݨائی کھڑے۔ پیر سوہݨا، جی، جی۔ میلے دا سیزن تھی ڳئے شروع ماشاءاللہ۔ انشاءاللہ، اللہ دے حکم نال۔ اچھا، ماشاءاللہ۔ تساں کوئی ڳالھ کریسو سئیں؟ جی، حکم کرو سر جی۔ کیا ریٹ چلدا پئے تہاݙی جلیبیاں دا؟ حضور، 400 روپے چلدا پئے کلو جی۔ 400 روپے کلو؟ جی، جی۔ پر مہانگی نہیں وے لائی کھڑے۔ نہیں حضور، گھیو مہنگا سر، ݙیکھو نا۔ گھیو مہنگا ہے، اچھا، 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 اچھا۔ چلو، اللہ پاک خیر کرے، گھننے اوکھے سوکھے۔ انشاءاللہ۔